हर सना खाने मुस्तफ़ा जी हमदोनात इस्लामी उलमा इकराम जा बयान हासिल करण के लिए सब्सक्राइब कंदा असांजे यूट्यूब चैनल जावेद भी मोराई के। डायरेक्टर शानवाज अली कादरी। سبحانك لا علم لنا الا ما علمتنا اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اللهم صل وسلم بارك على سيدنا محمد واله واصحابه اجمعين لا اله الا الله الحمد لله سبحان الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين فقد قال الله عز وجل في كلامه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم
ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم بارك على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين معزز علماء کرام ومشائخ عظام اي برادران اسلام پیارا مسلمان بھائرو عزیز دوستو اجو کی ان بابرکت محفل میں تمام بھلارن جے آڈو مبنگار اللہ تعالی جل جلالو ومنوارو جے پاک کلام قرآن مجید جی ایک آیت کریمہ تلاوت کرن جو شرف حاصل کیو آ جو مختصر ترجمو تفسیر اي ان سان متعلق گالوں کچھ ٹائم تائیں تواجے آڈو بیان کرن جے لا حاضر تھیو آیا دعا کیو اللہ تعالی مکے پانجے پیارے حبیب پاک صاحب لولا صلی اللہ علیہ وسلم جے تفیل حق اي سچ چون جی توفیق نصیب فرمائے تواں کے اساں کے اللہ تعالی شان حق و سچ بدھی ان تے عمل دی توفیق عطا فرمائے انشاءاللہ العزیز کوشش کندس تواں کے کچھ اڑیو گالیو عرض کیا جے ماں تواں کے فائدو پوے تواں کے فائدو آ تو مکھے بھی فائدو آ رب العالمين جل جلاله ومن والو اڑیو محفلو کدے کدے باغن وارن کے نصیب کندو آ تواں جی اساں جی خوش قسمتی آ جو رب العالمين تواں اساں کے اکڑے اللہ وارے جے آستانے تے ان جی دہاڑے ملان جے سلسلے میں حاضری نصیب فرمائی آ پیارا دوستو ہانے تواں کے پہریاں آیت سبوری جی مانا بدھایا تو جی تواں کے خبر پئے تو قرآن پاک چھاتو فرمائے پو جے کدے تواں یہ سا قرآن مجید کے سمجھی ورتو سوں تو پو اگے سب کا گال آسان ائی پان ایندا بھی انی جے لا آئے ہوں تو قرآن ائی حدیث کے سمجھو وجے تواں کے اپیل کندس ماشاءاللہ تمام گھنا محبت وارا گڈ تھیا ہو محبت سان ذوق سان شوق سان بلند آواز سان پیار سان مسا گد جی مجھے حبیب جو درود پڑھو تو آؤ تواں کے آیت دی مانا بدھایا سبھی پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله صلى الله عليك وسلم عليك يا حبيب الله جل جلال ومن والو پاجے پاک کلام شاہد فرمایو ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا تھوڑو آواز ہٹائیو چلو صفا فل کرے چھو شور میں مانن کے سمجھ میں تھا چھو سبحان اللہ رب العالمین جل جلالہ و من والو فرمایو ان الذین آمنوا وعملوا الصالحات
اللہ تعالیٰ اتے بگالیوں فرمائیوں سبقا اول اللہ تعالیٰ دال فرمائیا انہن مانن جی جن کی اللہ پاک ایمان جی دولت نصیب فرمائی وہ فرمائیں وعمل الصالحات جن ایمان آدو ای وری عمل بھی صالح کیا اللہ تعالیٰ جی جل جلالہ ومن والو حکمت جو مالکا سبقا اقل رب کریم جی ذات ایمان جی گال فرمائی انی جے کرے رب العالمین جے قرآن جے تعلیم جے روشنی میں ایمان سبنی کا مقدمہ ایمان عقیدو یو بنیادا باقی بیو شیو بعد پہ آہل یہ ون جے واسطے جو ہجن ضروری آ وہ جگرے پار ہونا جی سلامتا تٹاریوں بھی ہونا جو سلامت ہونا میں پھل بھی لگدو چھاوت تھی دی پنہ بھی ہونا جا ہوندا پر خدا نخواستا جگرے ہونا جی پار پٹی وئی تپو کترا تو بھانا دے گلر دے ہونا جیو کنہیں بھی ہونا میں پھل لگدو لساو تھی دو ایرے طریقے سا جی ون جیلا پار ضروری آ مومن مسلمان جیلا ایمان ضروری آ جے کے سولن لفظن میں کھڑی چاہوں عقیدو او عقیدو جے وہ اللہ پاک جی ذات کے بارے میں اللہ سے کھاریو آ نبی کریم علیہ السلام اللہ سا کے کیڑو عقیدو رکھنو آ تو محبوب جے صحابہ کرام جے لائے سا کے کیڑو عقیدو رکھنو تو عزیزو مجھے حبیب کریم جے اہل بیت جے لائے کیڑو عقیدو رکھنو آ جکنے اساں یہ بٹھنے عقیدہ پانجا درست کرے ورطا آئی سولا چی پیا تب وہ ماں تو کہ یقین لیا رایا تو جہ انسان جو عقیدو مضبوطا وہ جکنے ہونا جو عمل کمزور بھی ہوندو تو وہ عقیدے جی مضبوطی عمل جی کمی کے پورو گرے جنی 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 خدا نخواستا جے کرے کہیں جے عقیدے میں خلالا عقیدے میں رولوا عقیدے میں خرابیا بول جو کیترے بھی عمل بھلو ہو جے ظاہر میں جنید بغدادی دسن میں اچے تحجد پڑے اشراق پڑے نمازوں پڑے نماغ پانجے متھے دے نشان بنائے چھنے مجا پیارا دوست ہونا جے عقیدے وارے خلال میں ایترو تو نقصانا جو کیتری بھی عبادت کندو پر اوہا حق دیواری کمی پوری کان جی سکتی عقیدوں بنیادا ون جیلا پاڑ ضروریا دیوار جیلا بنیاد ضروریا مومن مسلمان جیلا عقید جو درست ہو جن ضروریا اللہ سے جلد جلال و امن والہ انہی اٹھے کرے سبقا امل اتے گال گیا ان اللذیذ آبنو بے شک ہوئے شک سجے ایمان تھا وہ ایمان آہے تب وہ کم سوزو آئی کو تو جو ایمان چاہے حضرت بٹائی صاحب رحمت اللہ علیہ فرمائی دعا تب محبت پائے من نمی رندھا روڑیا جن میں تن جو سرافن اڑتوریو اگھائیو اساں سبا جو تو جا مہمان او اساں کے بیماری کھارا یا سب سوئی بہکوں کو چلے ہو جنے اور یہ کمر کے لئے فقیر درویشن صاحب کو جا مہمان او مند کھارا یہ بکر نوازی سمی پیو بوجا دو تو عدیدو سمی پیو اجا ستو ہی مسا خواب پیو لہے خواب پیو لہے چھاٹو رجے بہکڑو اٹھو اٹھو ہوئے ہوا انہا اٹھا کسی انہا کھیپو پچائے انہا جو گوشت کھارائے ہوئے ہوا سامی کھا دوا صبح جو بجوں تھا انہا جے اے وزم اپنو نو جوانا بیو اٹھو کھائے ہو پیو اچے نکافلے بار گھتے بابا رات تاو اٹھو کوئی کھا دو ہی اٹھو تاں جے اے وزم اپنو یو خواب پیو لہے تو اوٹھو تو اٹھا جی رڑ بڑھڑ میں آئی بچھو تو رڑی
صادقين جيڪڏهن توهان کي اللہ پاک جل جلالہ من وارو جو خوف آهي ته پهرين توهان خدا جو خوف ٿايو ۽ ان کان پوءِ توهان جو خوف جي نشاني پڪي ڪهڙي هوندي جو وقونو مع الصادقين توهان سچن مانن جي وڃي صحبت ٿيا سبحان اللہ
ہاں تا کے دلیل پیش کیا تو اللہ پاک کے طاقت چم آہی آہی پرے کا بدی وزگندا پرے کا نصیب وزگندا رتو میں خلوص ہے تو جو عقیدو گھلو آت تو جو عقیدو یہ کھڑی سمجھتا ایڑو آت جو محبت پائے من میں رندھا روڑیا جنے تن جو سرافن اڑ تو رو اگھائیو پر عمل میں کترو بھی تو مخلص ہو جی عمل میں تو ظاہر میں کترو بھی پختو ہو جی پر دوارے عقیدے میں رولو آ شاہ صاحب فرمائے تو مدی پائے من میں سنو کتیو جن اگارو تو رنڈھا روڑیا ہڑے رنڈھا کون تو روڑی ہڑے سٹھو تو کتی سنو سیف تو فس کلاس مدی پائے من میں سنو کتیو جن دن جو سرافن تو کوئی داخل نہ گیا تو جو ذرو بھی رب کریم جی درگاہ میں قبول کولا انہی اجے کرے جو تو میں مجا دوسر سچائی کان ہے خلوص کون ہے تجھے عقیدے میں خلالا وہ اللہ پاک جی ذات بابرکات خلالا وارے عقیدے جی عبادت قبول کون فرمائیں گو جے کرے تو جو عقیدو بہترات تو جا ٹوٹا فوٹا عمل بھی رب قبول فرمائے شدیدو تجھے کرے اساں خاص طور اساں کوشش کرنا ہو پاجے مخاطبین کے دوستن کے جیسا کچھ کو ٹائم گفتگو جو ملدو آ تا مد کا مد اساں زور نہیں گال تے نہیں نو تا پجا عقیدہ درست ہو پاجا اعتقاد صحیح رکھو کچا ائی گپ جا کلا نہ پڑ جو ایڈے کی ہوتا ہلیو ونے ایڈے کی ہوتا ایڈے ہلیو ونے دکھن دی ہوا اچے تو ونی اتر کھڑ اتر دی ہوا لگے تو ونی دکھن کھڑ اوبر دی ہوا لگے تو الائے کاتھے ونی لگ وری اولہ دی ہوا لگے تو گنگا پہنچائے چھڑئی کیڑو نہ پڑ جا حضرت پیر سے روزے تھڑی رضی اللہ تعالی عنہ فرمائندا ہا کہ مسلمان ٹری قسم سبحان اللہ گھنا بابا ہڑ جو گھنا پڑ فرمائندا ہکڑو وہ مسلمان آ جے کو ککھوا بیو وہ مسلمان آ جے کو وڑوا ڈیو وہ مسلمان آ جے کو پہاڑ سبحان اللہ فقیرن پوچھو قبلا سمجھ میں گال نتی اچے پڑ فرمائندا ککھو نی کے چيبو آ جڈ ہوندی ہوا اچے ان کے کی ہے وجے ہڈو واری ہڈے ہڈو واری ہڈے یو ککھا کہیں کم جو کولے ائی بیو وری وڑوا جو ان دی پاڑ تے مضبوط آ پر کامل کامل لڈی پوندو آ تیز ہوا کچھ نہ کچھ جھکائے وجے ہڈو جی ہڈے جھکائے ہڈو جی ہڈے ہڈو جی ہڈے پاڑ مضبوط تے پر لڈا تو پر ٹریو وری وہ اج کو پہاڑا طوفان اچن ہواؤں اچن چھا بھی تھی پوے وہ ہوا پاش پاش تھی ویندیا پان ٹکر تھی ویندیا پر وہ جبل لڈو تو کونے پڑ فرمائتا ککھ تو نہ تھو وانو تو نہ تھو پر جبل تھو سبحان اللہ چاہ تھو جبل تھو جو تو کہ کا بھی ہوا نہ لوڈے کڑے کڑے تو اپ چاندا ہو اللہ تعالی دی ذات بابرکات اڑے جی عبادت قبول کون فرمائندا رب فرمائے تو مکھے تو دی عبادت جی کا ضرورت کانے تو جو عقیدو پہاڑ کا مضبوط ہو جن کھے سبحان اللہ سبحان اللہ تواں جی رائے دی جے کرے اسیں متھو ہڑدا ہو کوشش نہ ہو تے تواں پاجا عقیدہ درست کیو پاجے عقیدن کے بہتر بنایو پاجے عقیدن کے مضبوط بنایو علماء کرام تواں کے بدھائندا ہن تواں کے بزرگ درویش بدھائندا ہن اللہ جا صالح بان ہا تواں کے نصیحت کو کندا ہن وہ تواں کے ان تے مضبوط رہن کھپے ائی انہی گال کا تواں کے ہٹن نہ کھپے جے کا اکڑی گال بدھو نہ تے مضبوط ہو جو سبحان اللہ یہ نہ جو اساں سا بھی سبحان اللہ تجن سا بھی ماشاءاللہ
یا گان مزیدار نا یار یہ تے گانا ٹرنی ہو جاتا سب ایتو صلی اللہ علیہ یا بلا جے کے سب تے پیڑا مسلمان ہو سو تو پتہ گنو ماشاءاللہ ایتھے تے کم کم تھیو سبحان اللہ ابا ہے لو کا مسلمان تے نہ ہو نا تہاں جا ابا مسلمان تہاں جا دادا مسلمان اواں جا بڑا دادا مسلمان اواں جا دادا دادا مسلمان موجا دوست جی پویو دور ہو تھی بھلو ہو جی وری اگتے تو اچے تو فتنے جو دور آ تہاں بھلے جا مسلمان اواں پاجے ابن خان اواں جے ابن پاجے ابن خان اواں جے ابن جے ابن پاجن ابن خان یو موروثی دین اسلام حاصل کیو ا ائی اوہ اوریجنل دین اسلام حاصل کیو ا جو رسول اللہ صحابہ کے پہنچایو سبحان اللہ سبحان اللہ کہ کے دیوبند خان ملیو ا کہ کے لکھنؤ خان ملیو ا کہ کے کتھاں خان ملیو ا اسا کے مدینے خان ملیو شکر جو تو گمراہن جی اولاد اسا ہدایت وارن جی اولاد آ سلام عليك يا حبيب الله ان يجي كري الله تعالى فرمايو ان الذين امنوا بيشك هو شخص جن ايمان و اتو الله الله سبحان الايمان اللہ تعالیٰ فرمائے تو وعمل الصالحات انا ایمان وارن وری عمل بھی چنگا کیا سونتے سہاو سبحان اللہ چا با سونتے سہاو سونتا
اگئی سونا پر وری ہن کے سوہا کے جو رگ لگندو ا تو ودیق چمکندو ا ودیق حسین تھی پندو ا ودیق سونو لگندو ا اللہ تعالی فرمائے تو ان الذین آمنو وعملوا الصالحات اوے بانا جب ایمان آندو ائی عمل کیاو چنا نیکی کیاو نماز پڑھیاو روزہ رکھیاو حج کیاو زکات دینو خیر خیرات جو تہجد پڑھیاو اشراق پڑھیاو اللہ جا گھر مسجد جو آباد کیاو ساری زندگی خدا دے ذکر میں رہا رگو پان تا ذاکر کو نہ رہا پر جے کو صحبت میں آیو سو بھی ذاکر بن جی ویو جکو انن جے کچہری میں آیو وہ انن جے رنگ میں رنگ جی رہندو تھیو اللہ تعالی فرمائے تو وا عمل صالحات انن صالحن باندھن نیکی وارا عمل بھی کیا ایمان تو انن جو اگے مضبوط ہو پر عمل میں بھی تمام اگرا تھیا اللہ تعالی فرمائے تو ہانے بدھی چھجو سیجعل لهم الرحمن ودا انن اللہ جے بانن جے لائے جنجو ایمان بھی مضبوط عمل بھی سٹھا ماں رب کریم ہکڑو انتظام کندو آیا مولا چھا کندو آ رب تو جے ساری مخلوق جے دل میں ان اللہ جے بانن جی محبت پیدا کندو آیا جکڑے سائیں فقیر عبداللہ سائیں رحمت اللہ علیہ سا توا کے اسا کے محبتا ایو مو جا دوست عزیزن تو جو کمالا نہ مو جو کمالا ان اللہ جے بانے فقیر درویش سا جکڑے تو کے محبتا جو پاجا کاروبار چھنے ان جے دہاڑے بڑھانے جے لا گڈ تھیو اللہ جو قران شاہد رب تو جے تو جو کم نہ ایو مو جو کم ما جو تو جے دل میں ما ان فقیر دی محبت وچ چھنے سبحان اللہ سب جو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جے قران تے اسا جو بھروسہ ہوا پر ان دے تائید دے لائے وذیک وضاحت دے لائے ان دے تفسیر دے لائے سوڑے مدینے والے سائیں دی حدیث بھی تما کے پیش کر سبحان اللہ مجھو آقائی مولا صلی اللہ علیہ وسلم فرمائیں تا بخاری شریف میں حدیث پاک جدہ اللہ پاک جل جلالہ امن والہ گائے پاجے باندھے سا محبت فرمائن جو ارادو کندو جدہ اللہ صحیح جی مرضی تھی پوندی آدما فلانے باندھے سا محبت کریا وہ بانو کیڑو خوش قسمت آ جیسا مالک محبت کرے مالک تا پہنجے بانو تا پہنجے مالک سا فطرتی طور محبت کدو آ یہ کرن بھی کھپے جو تو انہیں پالے تو انہیں جی خدمت کرے تو لٹو کپڑو جیس تو غلام آ جہجے درتے بلدو آ جے واجہ جو کھائے بو آ تا جو گائے بو آ وہ بانو تا کھنی محبت کرے پر وہ بے نیاز خدا جی ذات بابرکات وہ فرمائے تو تمہا رب ارادو کدو آئے ہاں تا کہے پانے سا محبت کرے قرآن کریم جی کری آیت آ جے میں اللہ تعالی فرمایو آ تا ان قریب ما رب کریم اڑی قوم آری دسے جیسا ما اللہ محبت کندس ائی اوے ما اللہ سا محبت کندا سوف یات اللہ بقوم یحبہم و یحبونہ اللہ تعالی جل جلالہ و منوالہ ایڑی قوم پیدا کندو ایڑی قوم
ضرور آڑی دو جے قوم میں سا اللہ پاک محبت فرمائیں دو اے او آوری قوم اللہ سا محبت کر دی ان آیت کریمہ جے تفسیر میں ماں پڑھو تاغ میں آئے فَيُحِبُّهُمْ وَوَا يُحِبُّونَهُ جے بانے کے اللہ سا محبت آ یہ بانے جو کمال نہ ہے اللہ تعالیٰ اگ میں چاہیو آتا ماں بانے سا محبت کر دو آیا وہ جنی اللہ بانے سا محبت کر دو آیا بانے جو دل میں خدا جو عشق پڑھ ہی پڑھ پیدا تھی سائیں حضرت مولانا مفتی محمد اسماعیل صاحب تمہاں کے بدھائیو نا تو خدا تعالیٰ جی محبت جو عکس خدا تعالیٰ جی محبت جی چھان خدا تعالیٰ جی محبت جو باچھولو جنی توہاں جی دل بارے آہینے جی مطھا پاندو آ وہ توہاں جو آہینو جمکی اٹھو دو آ حقیقت میں تجلی ہونا تھی دیا دل تو جی تے پاندی آ تو تو جی دل میں جے کا روشنی آسا تو جو کمار لاہوا بالک جی مہربانی آ جے کرے تو جے کمرے میں اندر دیو آ تو جے کمرے جے اندر آہینو آ تو جے کمرے جے اندر وہ جا دوستا شیشو بچو آ ان شیشے میں سج چمکے تو یہ تو جے شیشے جو کمال نہ ہے ان سج جو کمال آ تو جے کرے کہ پانے کے دل میں خدا جی محبت پیدا جی دیا یہ پانے جو کمال آ رب جدو میں پانے کے گھرے آجو مسامو پانی محبت فرمائے اللہ تبارک و تعالی جل جلال و من وارو فرمائے تو انہی بانم جی محبت ماں تواں جی دل میں پیدا کردو آئے ہاں این جنہ ہمارا رب قریب ارادہ کردو آئے ہاں تک اے بانے سا محبت کیا تمہارا رب جبریل کے سنے چودو ہاں جبریل ہے جبریل تو جیر ہو جا رب جلی انی احب الفلاں محبت کیا تو کے بھی کما تو جبریل تو بھی ان مجھے بانے سا محبت فرمائے اے ربی محبت نہ فرمائے بلک ماں اللہ جے طرفا پوری کائنات میں ونی اعلان کر فلانو اللہ جو محبوب پڑ جی ویو اللہ ان سا محبت کیا مکھے بھی رب ان سا محبت جو حکم دنو او اللہ جے مخلوق وارو تمہاں بھی انیا بانے سا محبت کجو او حبیب کریم فرمائن تھا انہ جو اثر یو تھی دعا انہ جو نتیجو یو نکر دعا جو ساری روح زمین وارا اللہ جے ولیت سا محبت کندا آہر حضرت پیران پیر اٹھل تھا بھائی ماتا چاہتو تا پیران پیر تسا کونٹو پر پیران پیر گوٹو تسا کونٹو کوہو دو سون میں جو بغداد شریف جی زیارت کئی ہوگی پر خدا جو قسمہ جکنے اج حضرت عبدالقادر جیلانی جو نالو نو شہر زلے میں وقتو تو انہیں دل اسا جی ہتے دھڑکے دی انہی خدا جو ولی جیلا محبت جو جذبو پیدا دوتی پائے کہ پہ ولی جو کھڑی نالو کھڑ ما نالو اہڑے پیر جو کھڑا جو بتا بے کہ گری سجد ماں بارے پیر جو نالو نہ کھئی یو بھائل بڑھو دیو مصیبت نیم مارے میں دعا سامنے محبت تو کہ اللہ صحیح کھڑیو آئی تو وڈو خوش قسمت تان ہوا نبی پاک علیہ السلام کی حدیثیں تے ختم کام دی تھے اکتے پو جو آقا فرمائے تو وہ ساری دنیا انہی اللہ جے بانے سا محبت کر دیا بجڑا جو ڈاڑے گا نگا بس
صحابہ کرام پجنتا یا رسول اللہ جنی دوان فرمائے بیت ساری دنیا ان اللہ جے بانے سا پیار ای محبت کن دیا باقی ہوئے بجنا کیڑا آہن مجھے حبیب پاک فرمائے ہکڑو مردود مڑھو بیو مردود جن مردود انسان ای مردود جن محبت مبارکہ وہ تو مردود نہ ہے تو مقبول پوچھائیں تو ادا مقبول من ہوا پر خدا نہ خواستا خدا نہ کرے خدا نہ کرے جکنے تو جی دل خالیا کہ اللہ جے صالح بانے سا تو جی محبت نہ ہے تب تو مردود انسان میں شمار تھی دے اے ان مردود جنن میں شمار تھی دے رب کریم اسا کو مردودن کا بچائے اسا کے خدا مقبولن میں شامل فرمائے ماں یا حدیث جیسی تئی کان پڑھی پانجی گال کیا عالمن سا تما کون تو پورو پما اسا جا بزرگ ہن پر ماں پاڑ پانجی گال کیا یا حدیث مو جیسی تئی نہ پڑھی جیسی تے آو سمجھ دوست وا بھی رگو مانو تھی دان پر بو پڑھم تے نہ جن وا بھی تھی دان سب جو دالا ہے اب ہاون ہوئی جو تو مابو فرمایا مردود انسان ای مردود جو تو وہاں بھی تو مردود آنا سی یو مردود جن ای مردود انسان یو اللہ جے بان انسان محبت کو نہ کندو اللہ پاک بارن تے اعتراض کندو اللہ بارن جے وتا ٹھٹھو مو کندو اللہ بارن جے معمولات کے غلط چوندو حالانکہ اللہ بارن جا معمولات سب صحیح ہیں سبحان اللہ ان دے بارے میں ماں تو قرآن پاک جو دلیل پیش کرے سب اے جو صلی اللہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ تعالی کلام پاک میں ارشاد فرمایا ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا علماء بیٹھا ہن قرآن جا حافظ بیٹھا ہن بس شریف ماں قرآن کھڑی ہے تو اللہ کے کھولے دکھایا اللہ تعالیٰ جی ذات بابرکات فرمائیو وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ جے کو بمجھے رسول کریم جی مخالفت کرے مِن بعد ما تبین لہ الہدا ان کھا پو جو ان جے واسطے ہدایت ظاہر تھی چکی وَيَتَّبِ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ اے مومنن جو رستو چھڑے ولیان جو رستو چھڑے پیو رستو تو وٹھے کیڑو رستو تو وٹھے ولیان وارو نہ جو ولیان وارو مومنن وارو صالحن وارو اللہ جے پیارن وارو نہ میت پیوے ای تابیداری تو کرے غیر سبیل المؤمنین صالحن بانا ایمان وارا مومنن جے رستے خر سوا پیو رستو تو وٹے اللہ تعالیٰ فرمائے تو نولی ما تولا جانے تھڑیو را او جائے تھکو بھی دو سانس ونسلی ہی جہنم ای اُنہ کے دو زخ جے درے میں پہنچائیں گو سے وساعت مسیرا یا جہنم میں موٹن واری میں جائے تمام بری جایا اُن بری جائے میں اوہو بھی دو جو کو نیکن صالحن بانن اللہ وارن جو رستو چھدی جو قرآن میں الحمد کر والناس تائی آئی یون سراط اللہ ہے حافظ
صراط الله المستقيم او اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم جو تفسيرا رب كريم خاتون جيڪا روزانو دعا گھردو يا الله ساکي سستو سدو ڏيکار او رستو ڪهڙو ان هم تا عليهم جتي الله تو انعام ڪيو انعام الله كير هن هي جتي الله انعام ڪيو من النبيين والصديقين والشهداء والصالحين وهي چار جماعت آهن پهرين جماعت نبي دي ٻي جماعت صديق دي ٽي جماعت شهيد دي چوٿي جماعت ولي جي جماعت ميلاد خدا جا ولي كدا چو سبحان الله عرس خدا جا ولي كدا چو سبحان الله حضرت پیران پیر جي ياري خدا جا ولي كدا موجا دوستو محبوب کي ڏکي وقت ۾ سدد موجا محبوب جا ولي كدا اوليا الله جو وسيلو وٺڻ اهو به الله جي ولين جو طريقو آهي ۽ منهنجي محبوب كريم کي نور چوڻ اهو به الله وارن جو طريقو آهي نبي كريم عليه السلام کي حاضر ۽ ناظر چوڻ اهو به منهنجي نبي كريم جو طريقو آهي منهنجي محبوب كريم عليه السلام جي ذات بابرڪات جو حاضر ۽ ناظر هجڻ جو عقيدو اهو به الله وارن جو عقيدو ملو گمراہ ٿي سگھي ٿو الله جا ولي گمراہ نٿا ٿي سگھي جو تے اللہ جا ولی جے کہن مجھے محبوب رب العالمین جو فرمانا قدسی حدیثا رب فرمائے تو اولیاء تحت قبائی اللہ جا جے کے ولی رب تو جے کے مجھا دوست تھا سے مجھے رحمت جے چادر جے ہتھ ودا سبحان اللہ مجھا دوست مجھا ولی مجھے جے کا رحمت واری چادر انہی جے ہتھ انہن جے متھا مجھے رحمت جی چادر لا یعرفہم ان کے کیر کون سجان دو آج سجان دو آیا تو ماں سجان دو آیا جن ولین کے خدا چوی ماں سجان تو ادا کیڑو سمجھ دے ملا تو کہ کیڑی خبر جاہل تو کہ کیڑی خبر بدبخت تو اللہ جے ولین جو ٹھٹھو نو نہ کر اللہ جے ولین تے اعتراض نہ کر خدا تبارک و تعالی جل جلال و من والو پاجے ولین جو تمام وڈو مقام قرآن پاک میں اللہ تعالیٰ فرمائیں دعا ادا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خبردار خبردار جے کہ اللہ جا ولی ہن ان دے متھا کئی قسم جو کو خوف کونے لگو ہن دنیا میں خوف اتھل نہ وری ولا هم يحزنون نہ کو آخرت میں غمگین تھیندا ان دنیا میں بھی اولیاء اللہ کے کجی پرواہ نہ ہے اوے اللہ جا ولی قیامت میں بھی کر کی کج خوف کو نہ کندا انی دے کرے کو نہ کندا جو رب کریم جی ذات بابرکات جی خصوصی فضل اے خصوصی مہربانی میں ہوندا اکڑی مو حدیث پاک پڑھی تواں کے بدھائے چیا تواں جو انشاءاللہ تعالی ایمان تازو تھی سبحان اللہ سبحان اللہ قیامت جو دہاڑو جدی تھیندو ان زلزلۃ الساعۃ شیء عظیم قرآن پاک فرمائے تو قیامت جو ڈہاڑو زلزلے وارو تمام وڈو ڈہاڑو اتنے قدر جو قرآن پاک میں اللہ تعالیٰ فرمایا ہوا تو جے کے حمل جے کے ہوندا حمل پیٹن میں بارا ہوندا انہیں قیامت جے زلزلے جے دہشت جے کرے کوئی حمل وارن جا حمل کری پاک بے حد
اللہ تعالیٰ قرآن پاک میں فرمایا ایڑی دہشت ای حیبت ناک وا گھڑی ہوگی جو پیو پٹر کھا دھار پٹر پیو کھا دھار ماو دھیو کھا دھار دھیو ماو کھا دھار دوست دوست کھا دھار کیر کا جو کون ہوندو سجو جہاں اگاڑو زمین ٹرامے جہری تپی گاری تھی سوائے خدا دے نبیین دے اے اللہ جے مقبول بانن جے اے کہیں جی اکڑا ڈکل کان ہو دی سجو جہاں اگاڑو دہشتناک گھڑی ہو دی مانو نفسا نفسی میں ہو دا محدیث پاک میں پڑھو تو ہکڑی اللہ جے ولیین دی جماعت قیامت جے میدان کا بار بیٹھا ہوں دا نہارے چودا یارے گوڑ چھا جوا چو سبحان اللہ قیامت والے جتے میدان مڑ ہوندا یو گوڑ چھا جو الائے دا ہکڑے کے موکلی دا تو وچ پچھیا چھا دا او اللہ دے بانن دی جماعت ما ہکڑو بانو میدان محشر میں ایندو اجی پچھندو اتا چھو تھا رو چھو تھا رہو کیو چھو پریشان چاہو او چودا یار تو عجیب قسم جو مانو آ تو کے خبر کانے کا تجو حساب ای کتاب جو دہاڑو آ قیامت جو دہاڑو آ ہکڑو دہاڑو 50,000 سال جو آ مانو حساب کتاب میں پھاتھا پیا ہل تو وری عجیبا پچھی تو ہاں قیامت آ ایہ چے پاجے ساتھن کے وجی بدھائی دو اج اللہ پاک حساب کتاب دے دا خلق گل کرے قیامت قائم کیا اوئے اللہ جا بانا چاندا پاجو انی سا واسطو ہی کونے رب جو اسا سا وعدو آ تما بنا حساب دے جنت میں وی گو سبحان اللہ سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ زور سا چو سبحان اللہ اللہ جے مقبول بانن جی جماعت اللہ جے صالح بانن جی جماعت اوہ مستثنا ہوندا بنا حساب جے بنا کتاب جے اللہ تبارک تعالی جو وعدو ان سا چلا اوہ جنت الفردوس نے ویندا ہانے پوچھو نہ رب چوے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خبردار ہن دنیا میں بھی خدا دے ولی کے خوف کونے آخرت میں بھی غمگین کون تھی سبحان اللہ پر اچو تو اللہ جے قران کا پچو تو اللہ وارن جی نشانی کیڑی ہے سبحان اللہ ایڈو ہیڈو بھنگ جو کوڈو پیے سیو ولی نماز جے وی جوئی کون وجے سائیں مدینے نماز پڑھ تو مانی کھائے مریدن جو پلیٹو چٹے چٹ کرے شدی نماز پڑھے وری مدینے جس مانی میں مدینے ونی کھا نا یہ جاہل پیر رسمی پیر بے دین پیر خدا بچائے چو آمین ڈاڑے چو آمین کھلی چو آمین انہوں نے ملک جو بیڑو بڑے شجو مانو جا ایمان چٹ کرے شجا تھا مجا دو تو ولی چھا چھو دا بابا سیدو میرو تب پنج سیرو سید میرو تب پنج سیرو ابا یا کا گالا سید پہلے تب میرو تھی دو ہی کون یرید اللہ لیزہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا محمد کریم جے اہل بیت برائی پلیتی خرابی دور کرے اڑو پاک کیان جو جو اہل بیت قیامت تائیں پاک ای صاف ای ستھرو ہوندو وری تو کے میرو ٹھائی وٹھو سید میرو تب پنج سیرو ماں بروچ مانو آیا تبھی ڈیڑھ بنو آیا سید پنج سیرو جو تو چھا تھی پیو مجا دوست یہ تو بے وقوفن والی گل ہو نکدو کر سید ہوندو تو قران کھا پرے نہ ہوندو سید ہوندو تو مسجد کھا جدا کو نہ ہوندو سید ہوندو تو نانے رسول اللہ دے طریقے تے ہلندڑ ہوندو سچو سید او اج کو مجھے محبوب کریم دی شریعت جو پاسبان ہوندو سبحان اللہ تچاؤ دل کھولے سبحان اللہ
مجا دوست پیر ہو جے کیر بھی ہو جے سید صدائے عالم صدائے کرامت جو صاحب صدائے پڑی کے دگرے پر کھڑو تھی تے شریعت جی تارا جی سان فرق جاس مجو مرشد محبوب حضرت پیر سے روزے وارا فرمائندا ہا جے کدے کو اڑا مندو اچے شریعت پاک کا ہکڑی وکھ باہر پڑ فرمائندا تے جوتو لاہے ہنو مان ارض کو قبلا اڑا میں جو تھو کرامت تے پان فرمایو اڑن کرامت کانے جے اڑا من کرامت ہو جے تے سبھی کام ولی ہو جے یہ بھی اڑا مندا ہن مکھیوں بھی اڑا مندیو ہن یہ بھی ولی ہو جن ہا پھوسیوں ہیڑا یہ بھی اڑا مندا ہن اڑا من کرامت نہ ہے او محمد راشد بدھا کرامت چاہے پان فرمائندا ہا کرامت ہے شریعت تے استقامت سبحان اللہ شریف جو طریقو اللہ وارن جو طریقو رسول اللہ جی شریعت جو طریقو جو کو محبوب پاک علیہ السلام جی سنت پاک اسلام جی طریقے دے محبوب جی شریعت کا باہر نہ ہے شریعت جی خلاف ورزی کو نہ تو کرے حرام جی ویجو کو نے منہیات جی ویجو کو نے عوامر نواہی جو خیال کرے تو سرکار جی شریعت جو پاس بانا موجا دوست عزیز اوہوئی ولی جی سکتو بیو ولی ولتو دی سکے میں قرآن شریف جی آیت پڑھی تو کہ حجت پوری کرے تو جو دلیل پیش کرے چلا سلا شریف ان آواز صلی اللہ علیہ یا خبردار اللہ جا ولی لا خوف علیہم ان تے خوف کونے ولا ہم یحزنون غمگین کو نتیدہ اللذین اوے کیر ہم آیت گنڈی پئی آیت گنڈی پئی اللذین آمنوا واجے کا مباری گال گئی ان اللذین آمنوا ان جو عقیدو کھلو ہو دوا چاہو گا ان جو اللہ تعالیٰ فرمائے تو اللذین آمنوا پری پری گالا ان جے عقیدے میں خلل کون ہو دوا ایمان ان جو مضبوط ہو دوا بیو جا بولا کیڑی نشانیا اللہ تعالیٰ فرمائے تو وکانو یتقو اوے اللہ جا ولی متقی پرہیزگار ہوندا ہے چاہو دا ہم متقی ای پرہیزگار دل میں تقوی ہوندا ہے صاحب تقوی ہوندا ہے اوے نمازی ہوندا ہن بے نمازی کو نہ ہوندا ہن شریعت تے ہلدا ہن بے شریعت کو نہ ہوندا ہن انہاں جی مسجد ای قران سا محبت ہوندی آ انہاں جی شریعت سا محبت ہوندی آ انہاں جی اسلام سا محبت ہوندی آ مجاہد اڑا بھی دنیا میں پیر سڑائن تھا جکے چون تھا سا پیر آئے ہوں پر نمازی بھی آہن تہجد گزار بھی آہن ظاہر میں ڈسن میں بھی سٹھا تھا چن پیا پر ہن جی عقیدہ میں خلل جی اج کل دیو بدن جا پیر یہ بھی پیری پوری دی کرتا اسی بے شریف حال جی شریف امروت شریف اڑے ابا کری پیر بے شریف تھی جے کا بیر شریف جا پٹ کھلا ہے اسا جے کنے چوندا سے درگاہ شریف سیون شریف بیٹ شریف مدینو شریف تاوری شہر رکھے تھا شریف جو اڑے تواجو بیریو شریف تھی سکن تھی اسا جو مدینو شریف جو نہ تھی سکن اسا جو سیون کو شریف آجا تھی کلندر لال سندو پیو بیٹ شاہ جو درگاہ جے شہر میں آ وہ بھی شریف آ حضرت روبے دھنی کی دربار آ وہ آب شریف آ درگاہ شریف آ اولیاء اللہ جو جکے بھی آستانہ اے خان کا ہوں وہ صحیح عقیدے والا
جيڪي آهن اهي واقعي شريف آهن پر جيڪي بد مذهب پيري مريدي ڪن ٿا رڳو ماڻهن کي بيوقوف بڻائڻ جي لاءِ ته جي دنيا پاسي ته اسان بي پيري مريدي جا منڪر ڪونه آهيو ورنه منهنجا دوستو ريتني بد مذهب جي ڪا پيري مريدي ڪن ٿا اول شرط اٿو عقيدو ۽ ايمان عمل خراب عمل میں کئی بھی قسم کی مجھا دوست کا امید نہ رکھجان میں تو منڈ میں نشانی بدائے چھوں تو اولیاء اللہ جو طریقہ کیڑو ہے جو محبوب کی ذات کے پان جڑو کو نہ چوندو ہے تو پانچے پیو کے چوندے تھا ابو ماں جیڑو ماں کے چوندے امر ماں جیڑی استاد کے چوندے تو استاد ماں جیڑو تھائیو بلا اے تا گھڑی مڑی بھی دے کے صوبے دار کے چوندے ماں جیڑو تا سو ڈہے میں تا چالان پرے جرے زمانہ دے کانا دے تو کہ پولیس جے عمل دار کے چوندے جیڑو تو جیڑو ماں دین جا تارا دے کھارے جرے باقی تو کہ حیا نہ تو اچھی شرم نہ تو اچھی بلا جو تو نبی کریم کی ذات بابرکات اللہ تعالی جو اساں جڑو استغفر اللہ تعالی ربی من کل ذنب صحابہ کرام جو عقیدو چاہے جدہی بھی مجھے حبیب ساں گال ہائی دا اج مکا پچھی وٹھو جیسی تئی ماں محمد کریم ہن منبر تے بیٹھو آہا اوا قیامت تئی مکا جے کو بھی سوال کندو اوا کے سب کو جو ہتے بدھائے جلید سے سبحان اللہ سبحان اللہ ایکڑو صحابی ا ان جے پیو جو نالو ہو حذیفہ مانو ان جے پیو جے بارے میں شک کندا تے حذیفہ جو پٹرو نہ ہے ان دل میں سوچو تج ما ہن بھری کچہری میں حبیب کریم کا تسلی کرایا نبی پاک علیہ السلام کے عرض کی یا رسول اللہ من ابی اے مو جا پیارا حبیب اوا چوتھا قیامت تائی جے کو بڑے وسو پچھو تو ما بدھائی دو بھلا مکھے بدھایو تو جی پی جو نالو چاہے وہ جو پیو کے رات ان وچارے جو عقیدو ہو تو مصطفی سمجھ تو چوے ایتھے تسلی کرائے چجا حبیب فرمائن تا تو جے پیو جو نالو آہے حذیفہ تو حذیفہ جو پٹھا پر جو ہکڑو شخص تو چوے یا رسول اللہ مکھے بدھایو تو مجھو باگو کتھے ہوندو یعنی مری چکو آقا تھے یا حبیب کریم کا انوری بی نیت سا پچھو حبیب کریم جلال میں کی فرمائن تھا تو جو پیو جہنم میں یا مجھے بابو بکری میں بار بار فرما سلونی معاشے تم پچھو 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 جے کو بڑے وسو پچھو جب رہا محبوب جلال میں اچیا ائی بار بار فرمان لگا پچھو پچھو تما تما کے بدھایا خدا جو قسم حضرت امیر عمر جڑو جان محبوب جے جلال کے رسی اتھی کھڑو جو آ اتھی کرے یہ کوڑڑ بھی ہی چلے تو رضینا باللہ رب وب محمد رسول اللہ نبی او محمد کریم ما کوڑڑ بھی ہی تو جو تو اللہ جو سچو نبی اللہ جو حبیب اسا کے معاف کر تا تو تے ایمان اللہ رب تے ایمان اللہ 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 یہ کوڑڑ تے بھی اللہ کوڑڑ تے وہی نبی کریم کا معافی تو کرے مولا پوچھا کی دعا سبحان اللہ جو مجھے محبوب کریم دے علم میں سبحان اللہ حبیب کریم کی ذات بابرکا جا صحابہ ان جو یہ عقیدہ ہو آپ نہ تو کہ بخاری شریف کھولے دکھایا حبیب کی ذات جو غلام گوڈل تے بھی روئی روئی معافی کو اٹھے سبحان اللہ اے وہ جا حبیب اسا تو بہ گئی اے اسا جا حبیب اسا بس گئی سی اسی تو کو امتحان کو تھا وٹھو تو سچو تو جو رب سچو تو جو ایمان تو جے تو جے علم تے سب جو ایمان قربان والا صحابہ دی عقیدہ سبحان اللہ سبھی جو صلی اللہ علیہ گیا صلی اللہ علیہ گیا
سبھی جو سبھی جو صحابہ اکھن وارا ڈاڑے جو صحابہ اکھن وارا ان کے مجھے محبوب جی شان جی خبر ہی مان جی خبر ہی مرتبے جی خبر ہی مجھے محبوب سا ہمسری جی دعوا کرن وارا لج کر نچوندو کت نبی اسا جڑو ا نچوندو کت نبی اسا جڑو ا مصطفی کریم تے اللہ پاک ٹری ہسی پارا لا سبحان اللہ ارے مولا تو تے موٹڑا گھنا لٹھا نبی کریم تے ٹری ہسی پارا قران لٹھو چھال تو چاو کڑے تو چھال تھو مولا تو تے چھال تھو تو تے لعنت ضرور تھی اللہ سرائے کی تو انج ملک میں گھنی آ اے گجڑے بھید احمد دی کہی کو کل نبی اجو تائیں تے رل رل سمے بھل بھل حقیقت ہاتھ نہ آئی اجو تائیں اے گجڑے بھید احمد دی کل پئی اجو تائیں چاو سبحان اللہ ارشاد لطیف رحمت اللہ نے فرمایا تھا جے ہی آتے ہی تب بنی بارو چل گی حجت ہو تکن لسا منہ کمینی اکے ہی اصل ہاری جا مجھے بلے آو پہ ہی اونجا پا ان پیرن میں تہ جتیا نا جو ہی ہر وسارے وی ہی تن کے چن کے آؤں کی رہا بابو جا حبیب تو نشان تا قربان ونجا یو کہ جو عقیدہ چ ولی جو گڑ جو کہ جو اولیاء اللہ جو عقیدہ ان اللہ وارن دی صحبت میں ویندا اوے توا کے مجھے محبوب دے عشق جو درس سبحان اللہ جو سبق دیندا عقیدت جو سبق دیندا مونجا دوست ہن پنجو وجود بھی مارے فنا کرے چھڈیو اے جکو اللہ وارن دی صحبت میں ویندا انہی کا بھی حق تو غرور تکبر گنا جا بالا ختم کرے چھڈا سبحان اللہ آر فرومی کیڑی نے بھلی گال کیا جو سبحان اللہ سبحان اللہ صلی اللہ علیہ یا جلال الدین رومی رحمت اللہ علیہ فرمائے تو ہر خواہد ہم نشینی با خدا کو نشین دے در حضور اولیاء جن کی ضرورت کچہری
رب تو بے مثال لیس کمثلہ شیء وہو السمیع البصیر خدا دی ذات باورکات اسا جے دسن کا پاک خدا تعالی دی ذات مثل مسیح کا پاک رب کریم دی ذات باورکات وٹ تو کی پہنچ دے مولانا فرمائے تو ہر کے خواہد ہم نشینی با خدا جکڑے تو کہ اللہ پاک سا ہم نشین تھنو آ کچاری کرنی آ صحبت کرنی آ کو نشینت در حضور اولیاء ان یکے جو دونی اللہ وارن جی صحبت میں وے ہو جی صحبت میں وے ہو جی صحبت اللہ ہماریا اللہ ہمارا ایکڑا دا اللہ ہماریا اللہ الکھو بچائے پڑے تو کہ کپا کپے تے کپا وارے وٹ ویندو لوہ کپئی تے لوہ وارے وٹ ویندو ٹھکر کپئی تے ٹھکر وارے وٹ ویندو کپڑو کپئی تے کپڑے وارے وٹ ویندو سیمنٹ کپئی تے سیمنٹ وارے وٹ ویندو دنیا کپئی تے دنیا وارے وٹ ویندو اللہ کپئی تے اللہ وارے وٹ ونجو رب ملے اتے ونجے اللہ جا بانہ خدا جو قسمہ دکان کھولو سبحان اللہ چندو اللہ سبحان اللہ نہ سفیر نہ مدادا گجے ہڈو ہتھ ٹنگی دان او دا مکے ہترو دین نہ بٹائی تو دو جنی دا تن وچ تنی تو جو آسرو مولا کو ابھاری سچ ابد جی انہن کے دکان خدا قبر میں ہزارے بیمار مریض غریب ان اللہ وارن کے درگاہ تے بیٹھا او دان ان خدا دے بان دے صدقے ان غریب جو کم کو دی دعا سبحان اللہ اے رب لگا دیا تا زندہ ہویا کسی تے حیاتی ہوئی تب مانو جا کم کدا پر جو قبر شریف میں ویا ہن تبھی اوتے خدا دی مخلوق اچے تھی سکون ملے تو راحت ملے تھی تسلی ملے تھی مانو کے بنا جے کے شفا نتھی ملے جو تو شفا کان جے سمیا ڈاڑے جو کان جے سمیا پر مریض خدا دے ولی دے درگاہ تے سالی جی دعا بڑی چنگو بھلو نہ تھی وجے پر خدا جو قسم ا جے کے 8 4 پر رہ دعا تو کے تسلی سبحان اللہ ان جو سور اللہ ہی دعا ان کے خدا دے ولی دے پاڑے میں سکون مل دعا آرام سان نند کر دعا اٹھ میں سجی رات جاگن تو ہو خدا دے ولی دے آستانے تے سکون دی نند کر دعا سبحان اللہ بیٹا صاحب رحمت اللہ نے فرمایا تو ساری رات سبحان جاگی جن یاد کیو انن جی عبد اللطیف چوے مٹی ابل دھو مال او کوڑے تن قربان اجو آسن تن جے
هكذا تواقع واقعي بدايا رسالة ورسالة مستقر فتا انہی میں بڑو عجیب واقعی انہی پڑھو ماں کے مزو ہی دوا دوا کے لئے بدایا خدا کے لئے تائزر مجدی با سبیتو صلی اللہ علیہ یا سلام عليك يا حبيب الله هڪڙو حاجت جو قافلو آهي سبحان الله سبحان الله ڪاڏي ٿو وڃي جو مديني سبحان الله حلت مديني پاڪ حلم اي لهرن جي تياري ڪر حلت مديني پاڪ حلم اي يا حافظ کرايو يا عالم کرايو سائیں محمد اسماعیل دے مدرسے میں پڑھا سبحان اللہ سبحان اللہ تو سبحان اللہ تما سنت جماعت جا جیسی تہی بچن کے نہ پڑھائندو نا تو تما جی مذہب جی حفاظت کر تھی اوا چاہیو تھا جو تے اجو کو زمانو نہ لٹھ دیوا نہ دھکے دیوا اجو کو زمانو علم جی مقابلے جو چا جی مقابلے جو اوا جو گوٹھ سجو سنی ہوندو پر جے ہکڑو کو بدبخت پڑھی محابن ماں تاں جی گوٹھ میں آیو نا وہ سارے گوٹھ جو کھانو خراب کر پر جے کرے تاں جی گوٹھ میں الحمدللہ تاں جو بچو کو عالم ہوندو کو حافظ ہوندو تے انشاءاللہ لو اکھے لو وڈی دو انہی جو اڑو مقابلو کندو جے وہابی کے بھجائے چلی دو تاں جو گوٹھ خدا کو بچی سبحان اللہ ہڑے آمو جی نصیحت قبول ہے وائدو مسلمانی سائی جے مدرسے میں چھڈیو او جڑی سائی جو مدرسو پھرجی وے اے سائی جے بابا ہنے بس بس کچھ کے بچن تو والی بوڑے شاہ پر بوک دے سبحان اللہ مانے تا والی بس سو وہ تو ماں بس ہوئی تا جرا ہے سبحان اللہ انشاءاللہ تبارک و تعالی اہل سنت جے مدرسن میں پاجے بچن کے چھڈیو قران پڑھایو تعلیم جاریو حافظ کیو عالم کیو یا تو جاتا ہے وائز او تما کان پچھو تو جے کرے مون جا مائٹر مکھے مدرسے میں نہ چھڈن ہا تے ادرے ہی مکھے کیر بھی کو رسول بھلا کتے جو شہر کیر سنانے کن کے خبر ہی کان ہو جے ہا پر ای جکو ماں تما بزرگن جا ڈو کرسی تے وی گل آیا تو جو مون جے مرشد روزے والے جو فیضا ائی مدرسے جو فیضا جامع راشدیا جو فیضا جو سبحان اللہ انہی مدرسے میں مکھے مائی پر چھڑو جو اتے ماں پڑھس ہائی انہی اتا ہے پر علم کی ضروری چڑھ کے مکھے ملی الحمدللہ ہانے پورے پاکستان میں بچوں بچوں مکھے سجانے دو یہ چھاجے کرے تو سجانے انہی علم کی ہوا پہ پانچے بچن کے خدا جے واسطے دین کی تالی بجانے ماں تو کے بار بار کیا ہی اپیل کر دوست یہ رائز یہ جلسہ یہ تقریروں یہ خیراتوں سب بھلا کم پر مدرسے جڑی شے اتھو نہیں کر کڑی مدرسہ جو تعاون کيو مدرسہ جو تمام جا دوست عزیز تعاون ای تھی دو جو تمام مالی بھی طرح تعاون کيو ائی پاجا بچڑا بھی مدرسہ میں چھڈیو پاجا زہین زہین طالب علم علی پنج در جا پڑھل ہو جے علی میٹرک پڑھل ہو جے علی بی اے وارو ہو جے او اجا ودیق سونے نمونے سان پڑھی سکدو ائی دین دی ودیق خدمت کرے مکھے امید ہے تمام مجھے گزارشن تے عمل کندو ماں ہنے اللہ سی دی درگاہ میں اچڑا کھڑی عرض کہہ دو تمام سب امین جو خدا تمام جو سمجھ دا ہوں وما توفیق الا بالله ما اخر دعوانا ان الحمد لله رب العالمين یا اللہ دی جے کے آیا سب جا بیڑا پار جو کو تسا جو بدھایو سو قبول فرما اسا کے ان دے عمل دی توفیق عطا یا اللہ بے اولادن کے سال اولاد عطا فرما قرض دارن جا قرض معاف فرما بیماروں کے شفاؤں عطا فرما یا اللہ ان فقیرن دے آستانے کی قیامت آباد فرما ان مسجد کے آباد فرما یا اللہ فقیر صاحب جو فیض قیامت تے جاری ساری فرما اتے جے کے بھی بدڑا کرے آیا سبری جو جو پاجے رحمت سا بھرپور فرما اے سنت الجا
جماعت جي مدرسن کی ترقی عطا فرما سنت جماعت جو سبھی درگاہوں آباد فرما یا الہ العالمین اساں میں ہتے جيڪو بھی جيڪا بھی نیک تمنا ۽ مراد کھڻي آيو آهي ان جي پوري فرما يا الله اساں جا قرض مرض دفع فرما يا الله اساں جو بيماريون سور درد سب دفع فرما يا الله اساں کي مديني جو ديدار فرما خاوت الله شريف جي حاضري نصيب فرما يا الہ العالمين اساں جي وطن عزيز پاکستان جو خير فرما يا رب العالمين اساں کي مسلمانن کي پاڻ ۾ بدي محبت نصيب فرما جيڪي بي نمازي هن تن کي پڪو نمازي بڻا جيڪي بي ادب هن تن کي ادب نصيب فرما مونجا الہ العالمين مونجي مرشد كريم جو خير فرما مونجي مرشد كريم کي خضري حياتي عطا فرما ان جو سايو اساں تي دير دائم قائم فرما حضرت روزي دھڻي جي درگاه کي قيامت تائين آباد فرما اهل سنت جو درگاهون قيامت تائين آباد فرما اهل سنت جي سڀني مشائخن کي مونجا مولا خير ۽ برڪت نصيب فرما ببركه الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد واله واصحابه اجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا اله الا الله